أين أين بسم الله الرحمن الرحيم नूरानी कायदा हरदुई वर्जन तख्ती नंबर 5 हरूफ लीन। हम वावलिन का सबक पिछले वीडियो में पढ़ चुके हैं और आज हम या लीन का सबक पढ़ेंगे। ऐ, बै, तै, सै, जै, है, खै, दै, ذै, रै, زै, सै, شै, صै, ضै, طै، ضै، عै، غै، فै، قै، كي، لي، مي، ني، وي، هي، أي، يي. أين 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 صيف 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 أبويه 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 يا ليتني يا ليتني يا ليتني أوحيت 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 عينين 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 لا ريب لا ريب لا ريب غيري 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 بين يديه بين يديه بين يديه ينادون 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 هيهات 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 أوجس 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 سليمان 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 فتعالين فتعالين فتعالين